يا هلا ومرحبا ومسهلا، معاكم المغامر نايف شكري، مغامر ورحال، ورحلاتي كلها سيرا على الأقدام. اللهم لك الحمد. أنا حاليا في الرحلة رقم 20 من الباحة إلى أبها سيرا على الأقدام. عندي 19 رحلة سابقة أخذت فيها شبه الجزيرة العربية سيرا على الأقدام. طبعا كل رحلة من الرحلات لها أهداف ونقاط معينة، أهداف سياحية، أهداف رياضية، ثقافية، تراثية، حضارية. واللهم لك الحمد. احنا الآن في اليوم السادس في رحلتنا، وإن شاء الله بإذن الله مسألة وقت ويتم تحقيق الرحلة رقم 20 بمشيئة الله تعالى. الله يسعدك، تشريف لي والله العظيم. الله يسعدك. وهذا والله العظيم من أهداف رحلاتي، إن كل منطقة أمر فيها نصور أهم المعالم فيها. وما شاء الله تبارك الله متحفكم يستاهل إنه للأمانة نزوره ونوثقه ونصوره. وطن الحبيب، وطن الحبيب، وهل أحب سواه؟ طبعا من أهدافي في رحلاتي إني أزور متاحف، وحاليا أنا في متحف من المتاحف الجميلة. أشكر شكر جزيل متحف شمران بالبشاير، ما شاء الله تبارك الله، شفنا أشياء تراثية أثرية جميلة، فشكرا لهم من القلب على ما وضحوه لنا ولجميع المتابعين داخل السعودية وخارج السعودية.